تو کے اولی پانور سالوں کا انسانہ نے تو کے اولی پانور سالوں حضرت آدم و بی بی حوا نشتگا تستے سا فرشتہ پیدا کانچا رگے مبارک بادی دیا گا اے آدم مبارک بی بی اے بی بی حوا مبارک بی بی ہمیں ٹیبام امام فخر الدین رازی رحمت اللہ علیہ ہمیں حدیث سارا کے بیان کا اللہ منی ہوتی کے ریتس آسنے گا منی ہوتی کے ریتس دارے گا واجہ فرمائے آتس کی جناب آدم و بی بی حوانا نادین کتا عامی تستیاں بلکہ رب العالمین آتس دارا خالصی سورے گما بنائیں تا ایدے تستا سنگارا لیٹو کی جنا کمکمائی جنا لیکن آتس کے بی بی حوا اور حضرت آدم علیہ السلام نشتگا فرمائیں کہ آتس سے کنارا موتی لگ گتا اور یاقوت لگ گتا وادی کے نشتگا میٹھی با نور رب العالمین فرشتان کو اے فرشتہ بروے جنت آجی یک کلاو یک چادری بیارے چادر منی ماتوں کو آرہا اولی جنیب بی بی آوائیں